سلام كمرات تخاتلتي نلو مخانا جاك ماستوري إذا قريب اللهم متشم جاك مخلنا نفضل أنا خوينا بسمني علمنا له بقال زقول له استمت تسرع إذا ركب زلك ساب ساعات نسرع زلو محاور علاقة أونلاين شوب زي ما هذا دعلا فور حرا بايتا تيمسل أبز حج زلو درجة خنخبت صح كنت تمكرات حليف وي بخمي درجة بزدلو درجة بزحيم نفس انترفيو زقور له نكراته أنا جاك ما خمت نور أبز درابيتي تولد عبي أنا بطعم دخاي مولكم جن كاب دخاس درابيتي تولد عبي ኣብ ትምህርተይ ካብ ብዙሕ መጽናዕቲ ኣይገብርኒ ነይረ ስለዚ ኣብ መውኣታ ቤት ትምህርቲ ፈተና ወዲቐ ኣብ ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ምስ በጻሕኩ ድማ ንኻልኣይ ግዜ ፈተና ወዲቐ ኩሎም ሰባት እውን ተሰሚዕዎም ከምዚ ኸ ይብሉኒ ጃክማ ተስፋ ሲኢንካ ኣለኻ ተስፋ እውን ቆሪጽካ ኣለኻ ይብሉኒ ድሕሪ ድማ ካልኣይ ደረጃ ሃይ ስኩል ምስ ተመረቕኩ ዩኒቨርሲቲ ክጽንበር ፈቲነ ኮይንለይ እንዳወደቕኩ እንዳተሳእኹ ዩኒቨርሲቲ ኣትየ ዩኒቨርሲቲ ተጸንቢረ ኣብ ዩኒቨርሲቲ እውን ቀዳማይ ዓመት ፈተና ተሪፈ ቀጥለ خلای ዓመቱን ተሪፈ ስለዚህ በትምህርት ተስፋ ቆሪጸ አንፈቴ ናብ ስራሕ ጌረ ስራሕ ከሓትት ከናድን ጀሚረ ግን ወልሓንት ስራሕ እኳ ኣይረኸብኩም ስለዚህ ንሳልሳይ ግዜ ኣብቲ ዝሓለፈ ፈተና ክጽንበር ፈቲነ ተዓዊተ ኸ ድሕሪ 4 ዓመት ተመሪቀ ናይ መምህርና ስራሕ ዕድል ረኺበ ኣነ ግን ኣይተቐበልኩዎን ኣነ ቢዝነስ ንግዲ ስራሕ ኣዝየ ዘፍቅር ኣብቲ ዝደለኹ ስራሕ እንተወሓደ ንልዕሊ 30 ግዜ የመልክት ነይረ ኩሎምን ينصقوني نيرهم ولا حنت سرح أكو عدل كركب أي كالكون حدا معلتي نكي إفاسي سرح عمل كده كنتاكي زتأبس دوره بلك أخاط أقبلهمني سرح جميرة بس نفسي دما تمز بولكو حدا معلتي قال نجاري تبيني قالو بولكو مغنياته رأي سلز نبرني دحرز دما علي بابا أبشعين شعاتهم 294 مساس نعهو أما ودعات عمت عدل رخيبة إنترنت عزي مسات نجار إيو أملا عالم زركب مربب إزدما غير زخيل نجر خوني غير إيو إلى بمحساب نابشينا تملسة تكال كفيته أبتي جزيتي عزيو كل نجر كبيدي نيرو شاينا مس إنترنت أيضا تحازة النيرة أبتي جزيتي عزيو كل نجر كبيدي نيرو شاينا مس إنترنت أيضا تأساسرة النيرة أبشين شعاتم 94 زسكح تحت مكروي نيرو بعلي حركوت كوت إلى السرح نيرة استوم عصر شو منته عروقتي مسارحتي زخونو حدا عب سرح نيرنا كساب شعتا عمد زاكل بزعبا علي بابا ون أصنعنا دحرزي نوتم 18 عروقتي مسارحتي نقلت ساعات زاكل بزعبا علي بابا مدرس معيهم مس نفسي دما خمس بولكو أما تصيع علي بابا عب خوني خيلي زبل امنت نيرني فتنة انترنت ابشاي نافت اوان ازيدهم ينيرو قنا برتعنا انت جميرنا انت سرحنا انت قصيلنا عب عدل لنا إلنا نحسب نيرنا እቶም 18 መሳርሕተይ ዓረብተይ ዝኾኑ ኣፓርታማ ይኮይና ኩልና ሓደ ሓሳብ ኣምጪና ኣብ መላእ ዓለም ዝዝርጋሕ ትካል ዓቢ ከነውፅእ ኢና ዝብል ሓሳብ ውጥን ነይርና እቲ ትካል ከዓ ምስተን 10 ኩባንያታት ብሉጻት ናይ ዓለምና ክኸውን ኣለዎ ዝብል ሓሳብን ውጥንን ነይርና ናይ ገንዘብ ኣተኣኻኽባኻ ኣዝዩ ከቢድ ነይሩ ግን ሕልምና ፈጺምና ኣይንጎርፍን ኢና ወላ ንልዕሊ 9 ዓመት ይኹን ስራሕና ብኢንተርኔት ክንጥቀም ኣለና ኢልና ንኣምን مبزحتو ኣብ ኣሜሪካ ዝርከብ ናይ ቢዝነስ ንግዲ ኩባንያ ዓበይቲ ኩባንያታት ካብ ምሕጋስ ንኣሽን ክንሕግዝ ይግባአና ኣነ ኸሚለ ይሓስብ መሳርሕተይ ዝብሉና ከዓ ጽሉል ዲኻ ንኣሽቱ ትካላት ክንሕግዝ ኣይንኽእልን ኢና ምኽንያቱ ገንዘብ የብለንን ይብሉኒ ኣነ ከዓ ከምዚ ይብሎም ንእሽቶ ትካል ንዋጋ ንምቁጣብ ክንሕግዞ የብልናን ምኽንያቱ ንኣሽቱ ትካላት ከመይ ጌረን ወጻኢታተን ከም ዝቁጥባ ይፈልጣ እየን ስለዚ ምስ ንኣሽቱ ትካላት ክንሰርሕ ይሓይሽ ኣብዚ ተሰማሚዕና ካልኣይ ከዓ ከምዚ ኢልና ቀጽልና ኩሎም ዓበይቲ ኩባንያታት መድረኻት ንግዲ ኣብ ኢንተርኔት ንኸልግሱ ኣብ ኢንተርኔት ንኽዝርግሑ ክንሕግዞም ኢና ብናትና መገዲ ዝኾነ ነገር ኣዝዩ ከቢድ እዩ ዝበሃል ነገር የለን ኢልና እውን ሓሲብና ካልኣይ ከዓ ካብ ህይወተይ ዝተማሃርኮ ዝተመከርኮ ሕልሚ እንተደኣ ሃሊካ ፈጺምካ ተስፋ ኣይትቁረጽ ብዙሓት ሰባት ብዛዕባ ሕልሚ ጥራይ እዮም ዝዛረቡ ነቲ ዝሓለሞ ሕልሚ ግን ክውን ኣይገብርዎን እዮም እቲ ሕልሚ ኣለኒ እትብሎ حساب حسكا أو جبري سرح فتن لومي أنت وديكا صباح تتنسى صباح أنت وديكا ون دحر عمد تعود كالاي نجر ما أفرائخا متأماني وساني سب هافت مخان كنكافل علنا أزي أجد أسخا سرعة تمرتيو إتمسرتاو سرعة تمرتي إيو ندكنا إن مهرم نجرات ديجيتال أو جيزة مساخلة سرعة تمرتها كيرو على كاب ماشينات صحيح كسرحو نوتهم تحت 3 عامات زخون سبات أقالوا وهابهم نساتهم معنا إنترنت ولو ديوم وتوم ناي قرعان صقم زفتحو سبات جن زوم سبات زيهم عوتات كخونو يوم يقبأ نزخونه صقم كتفتحو يقبأ
حراي كبرات تخاتاتلتي ناي جاكما ستوري ازياس للسحابات سلز مسطتني نابخم حزي قريبه زلخم لايك سبسكرايب ورو بيتسب ناي channel كونو اب قصالي يرخبنا باي